السلام علیکم ویور، میں ہاں تھوڑے محمد آس حیات دے دے پیا یوٹیوب چینل اے ایس ولاگت۔ اج ساڈے علاقے تے بہت تیز بارش ہوئی تے ایتھے پہاڑی علاقے دے سامنے پانی آنا پیا تے اس طرح تہانوں دکھانے ہاں بہت زیادہ پانی آنا پیا، مزے والا تے اگ وائی کے تہانوں دکھانے ہاں سامنے سنک شنک کی لڑائی کھڑیندا تے اے تھوڑا پانی تے اگا وینا ڈوڈے والے پاس تو وہ بھی مزید تہانوں دکھساں تیز پانی آنا پیا تے زیادہ پانی ہے ڈوڈے والے بہن دے تے سامنے ویگن شنگر کھوتیاں لوٹو شوٹو ہونے لگا پہنا بڑا تیز پانی آنا پہ سن نکلنے اتلی سائڈ سے پہاڑی والی سائڈ سے پانی جڑا آنا پیا آنا سامنے بہنا تو باہر آنا پیا سن نکلنے پہ اس سائڈ سے سامنے ٹریک ٹریکٹر لگے ہوئے دکان تک سامنے سنک سنک دتے پانی شانی کھوتا بندے شندے سارے کھوتے ہیں گدی چڑیاں اگا ڈوڈیا کے بہن بڑا پانی ویگن آنی پی ہے ویگن ٹپ آئیے تیز بڑا پانی آنا پیا ویگن چنگا رہ گیا سامنے تو بڑا تیز پانی آنا اگا وینے اگا اس سائڈ سے رکشل نوانا بھائی اگر ٹپا سگل میں لگے دیا۔ السلام علیکم بھائی جان، کی حال ہے؟ ٹھیک ہے؟ السلام علیکم، کی حال ہے؟ ٹھیک ہے؟ تھوڑا جا پانی نہیں سائیکل لانا جا پیا سامنے جی ویور ہوں رکشا سٹارٹ کرنا پہ فل لدیا تے لڑکے دی تصویر ہاں چل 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 لگا چل لگ لگا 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 کیا بھائی رکشا گیا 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 تھوڑا زوم کریں گے اگلی جات ہے ہمارے اگلی جات زیادہ پانی آنا پہ آگے چلا آگے وانج وانج میں لوگ دنے گیا گیا ہو جائے ٹپائی کر دینا ہو جائے جی گیا ٹپا کھا پس گیا جی وی ہوں اگے آ گئے ہیں تو سارے بندے وینے پہ دیکھے شکا مرے ہوں کہ بندہ ہے پانی دے وچ وینا پانی تیز آنا پیا تے رکشے پھس کھوتا تے زور مار زور دیکھا دیو دیکھا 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 نکل دے نکل دے نکل دے نکل گیا نکل گیا نکل گیا نکل گیا نکل گیا ہوں کہ بندہ نکل گیا نکل گیا فل نکل گیا ہوں بھی بار سزوکی والی بہنے پہ ہوں کہ بنتا ہے چلو بھائی سزوکی والا ٹپ گیا یہ کوئی تکل ہے ہوں ٹریکٹر والا آنا پیا ٹریکٹر یہ ہو لے لو اے ہوں ٹریکٹر ٹریکٹر ہوں کہ بنا ٹریکٹر والا گن گیا